سلامات كما يتخونوا كما يلخو الحمد لله لمون كم تلمودوز محاورة ميديا أزرارو تزخونوا قدات كان رينا سينجل كاسم حدار كاسم كم يكون عدنا يلومي بزعباء إثيوبيا زولو አሁን የምገኘው የፋሲል ግንብ ቤተ መንግስት ነው እንደምትመለከቱት ከንጉስና ከንግስት መሃል እገኛለሁ ማለት ነው አቤት ውበት እሺ كم يكون تقاومنا عدنا እንደ ተካሄደሉ ይርከብ ጎንደር የትግራይ ናት ጎንደር ሙሉ ትግሬዎች ወስደዋታል ኮንግራቹሌሽን አዶናይ ነግሷል እሺ كم يكون نعخون كزناغعن كهدسن ዝخሉ ቪዲዮታት ተዘጋጅዮም እንዩ እዚ እርዳታ እዚ ሂቦም ምና ዘለው ሕዋትና ምን ጥዕናን ሂቡ ዝደለይ ወሂቡ ንህዝብ ዝረድ ይኹን ዘለዓለም በረክ نعنا يبا عينك يخوننا كم سوات نرحق نعنا ينمعدو نختني يورحق يا مارا ህዝብ ምን ሆናችሁ ነው ምን ይሆናችሁ ነው የጎንደር ልጆች ምን ይሆናችሁ ነው أنا سوات ستي ما تحجزت إلى خلنا معتنا ميكيل سواما أرعت الحمش بوت خيد تصبي لوعي حزراي ومشيت عتفت أختي فرع الجزاء أتلو خقت እሺ እዚው ምን ካለውቶ ምን ክንድሪና ሰናይ ምክትታል እሺ እሺ ሰላም ሰላም ኮራት ተከታተልትና እንኳን ብድሓን መጻኹም ነው ዝፈቅር ዝኾነ ቻናል استقدم فيديو مجمرنا نዛ ቻናልና ሓደሽቲ ዝኾንኩም ሰባት ሰብስክራይብ ሼር ላይክ በመጋር ድጋፍኩም ይፈለና ሌትስ ጎ አይተዝሕላ አባነዳድ ሸርበሎ አንጎሊማ አጣዮ بابا وان هاي بابا اما انا لا بابا ولا كان بقديما يحش ادا بلا على فور حدا حدا خنتال مشلا فرق خنتال قيح طافنا شميتنا نيرنا هو دامت حندات حنايو እሺ عم غزا مس مصدماي بين خادو طحن عبيكايو هو اتايو خلط عيني هيوكا كنت اغريكا هيوكا قفح له العاف مطحن الخوان بلح له الاسنان هيوكا ملو اكل ده هيوكا هو زيت سرحي سايني اخا زيت سرحي بيتسا اتم ساعات اسكع ولدنا لصحناس اي غزا اي نغلت اي مسلكم نشن طنكرتيلنا غزفتيلنا سي عرسان مقامسي نصعر اي مسلكم بيتسا اسكع مسولدنا مباس كنصنح اي غبان كما حسابي بيتسا دبيراتي چوچو دو تعمكا بلغر لحس تحشكا might need to get rid of that straw. تسترو كيرالو كال زغده دموتيكا سخلب صفت بسلخه bro Oh yeah drink it now ጭራሽ እዚህ ጉን ይዘይራለሁ we swap saliva I got hot better. Since we've been تحشكا drinking water for at all, like so freaking hard. Like I swear. drink it no drink خبيدي ነገሩ ቤተሰብ سمع زحفتي እሺ ورحوكي دورهم بانصحت خلودو دايره بحتو ذكرك تخينو እሺ اخا سلسته شهيكا دورهم مجزات خلودو وليو تعاقحي مواتقم መልሰይ ለነዚያ እዩ ጉዲ ግደፍ ባጓላት የተንቀህየን ግደፊ አይመስለኩም ቤተሰብ እንኳን ጽሕክን ስኬት ንጉስ ጥምቀትም ይሓልፉ مسكيت ولا من لو عجنيتي ما نميل قدي يا جناي ايش زي اكا ولا كذا سبيشال بيكري نا طمقت جفتيا قبل حنا انكو عتحكي انكو حبرو صحنا طمقت دخنا اخي هو مو بلامين ما مملوع كيك نخي قالوا يلش نخويا እሺ على شيء اني كذا سبيشال بيكري نا طمقت جفتيا እንኳን አደረሰሽ እሺ ቴንክ ዩ በጣም ያገናኝና خبيدي
سكيت قون قال إيش زياست ترف سكيت قون دزو عتساين بيتسب كالي ترف بيتسب جوز قول عيا أنكر قول عيا نايس راح سويا أي مسلكم بيتسب زي توقعت منكم قاعدة بيتسب هم حسوي أدوناي لو قندر خير أدوناي التجارو أي حجزي التفناقلتي حجزي لو تشالم كنا عليه حول لإثيوبيا أنا همزي له قل لفرورين للايك اللي يتسرح التجارو نتجراي زرقي ولي منهم عنزا تجارو يسمع يجزعت مالت الله لكم جاك تقولوا مالت لا أدونايس مريت لكم يكمو كما حدركم لكم مريتكمو ورقكم دي زرف لكم مريتكم دي شط لكم فليت يا خدي نحرل سزرام منهم يمتحزين سدي فناقلكم سدي كنات ولي عليكم سدي قادي لكم سدي مسوء تخفي لكم أدونايس أيجيركم أمتاهم تزخف لكم تمريتكم زور زلتو يمسخم زحفن زلو السلام زاسنكم زلو لو ليك قاوموا سوقتهم أدوناي اللي حجزي أي حجز أما حداري خديس حجز أما حداري خديس راس حدا أي خن سخر خال دمتخن أي خني نالك هتز نوع على اللو خن تخينو على خني دحلي خن خينو دحلي تمشي خايت تمشي أدوناي كو سلام يلسب تتردي كمات تسخا قنصل فطر كان عدي يسلام سب أو قندر أو خالي أو أورمو أو خالي إنا خدمات سلام سب تمسخن تخن كمال لنا يلني أخاف مريت كان شتاء صمرنا على الفطرة الزلمات أدوناي صمرة تدارة تركيكا للسلام لفقر لحدنا مريت شتاء حسوي شتاء بوليتيكاو لأختي حزة بنزعين مخواق أخا صمرنا فطر جن شوف هاي كانت سماقس ثم ما حد الخاتم وزلوا هالشهر هاي كانت جزء خاص سلا أدوناي تمتلك أفكار سلوى تجفح مال تخكلي بايزوي من قصريو تأيزي حدا قلسه كوي هوتين ديمرح هم زي جرا كم زي جرا نتجار زي حجزة نتجار زي براتع مرج إن ديجر فلا قطيو تاج أن أكسلسه قدي تاريخ أسلسه إن رحت أن كهات نبر تقولي نجار بعلها تجبر كتوس كتكلني كاي مسلكم بيتسه زدولي نجارس كجبر موتني وي عيتج أنه تأتوكم الصخم هوتو كوي تجرا زي حجزة تجرا زي براتع تهمز أزي السوق أفتيك حجز اللي زغل ساعات محجزة يقر سلذي أو زي ملكتنا قداي سيلنا أين هتف أي مسلكم بيتسه أوتشه أدبق غير كاي جراش أتيكس إيش هرمون نحنا هرمون زلا هرجي بويكا وعق شويتا أرس لو ما عندك أزيات قولي تجاوزوا ولا بالله تيك تكرات تجراي سميعهم كادي يزقودك أبي تسا سميع مريم زقودو نعم نايبا نبي عينك يكون النكاب سوات نرحل نعنا يلو نفتني ورحو نعنا إلى بحري نعنا لو عمقت كيكون كقري لو لك كتبر كلس لسلبها أنت نسخاجن إذا جامريت من ما مسألة كان توقع بيتسا تايقودو ودنو لبات حزبا ودنو تردى لا موت سوال علنا دا فطاري قري غورلنا نوسي محرم بي انس كاب نصي تاينا نماركا بقدماي هيوت الحلف نصي حونا كل لسحقسي كل غزي في شخشخ ولا سو سوشتو طعي حمل يخونا كل لسحقس وشتو دحنا حمل يخونا كل لسحق كل بقى غصو في شخشخ ولا كل غزي سي وشتوس ملو بملو بدغو الفرد سو حمل يخونا انا كل سيو خاتم محرك عبيت كل لسحقس لك وشتو قصلني وين خايخ تخكل نوسي محرب دغامي كل لسحقه كل طعيه هون يدك عبيت لكل سو نردو لما لشير غورو كتمچكم سناي مشات لك تخكل كل فقق سلازلسي دستنياي مالت كبيدي بيتسب بطعم مالت زي وسان نطخون زلو كله سنن خويسو يزو زسع سلازي بوشت بصح ችግር زلو سبا الله ግን بفققታ ብቻ خنشوغ نخلن او زريانا زلو سبات نستوعلن كليفوت بيتسب فشخ ብቻ ስለዘሉ ውሽጠው ሙሉ አለ ማለት كنولس لزي نخل او ጎነና ዘሎ ሰብ ቤተሰብ ቸክ ንጎሮ تتقم حسابي بيتسبنا نتقمو لخلانا انا استنغطلكم بيت زولتنيا انا سوات ستي ما تحقستي لكم معتنا
معتنا ميكيل سواما أرعت الحمش بوتا خيد تصبي لواي حزراي ومشيت عتفة تختي فرع جزاءات الأخوات أتتناقق حسابي عتك تتناقق حجوستي بسوا وغير مخا سؤالي حجوس ماني حجوس سلا منجستي يحسن ولعتني أوني تحكول سوا تستي مالتي تجريت هاي تكون لا مقالت هاي قطي ما منهم يلي فل منهم ناقا قلت كسخراني مثل أوكي ناقا يقعد تسكلن سلنا زي هوتي هاي صح يا تنحكي كل نجار مرسعية مصنع العية بس سواوي سؤالي تخبر من يخبر ودي حسينا سميعهم مريهم بيتسب بسوا نتوسنا ساعات يغيروا لك عمره كنت ملي سويه أو تكاية إياني أتقرأي تلزلا بيتسب بر مثل كاسي أو أي أفتاز قدف خيا صغير تاريخي لنا حدا راهم تقرأي كيروا لنا بيتسب أي مسلكم زي ردات عزيه ومنازل لوحواتنا من تعنان هي زد لي وهبو نهزو زرد يكون زل عالم آمين آمين كاب مدهني عالم يرقبو من قصة سمايات نكوسن حدا ود سب صبوغ زغبره صبوغ يزرك اتا جهنم سات سيئات وان حدا شجرنا نحنا حزب تري ولهم عود امتي تمقتي سوينا وعلنا حزب راديوهمنا عدسنا بتاغواسكو خمس بلعنا كم ستنا حرينا هم تبقمنا ان نحسونا عد من تعنان هنا عتم دلي ويفتر له امين امين ابا فتملم ساعتكم امسيكم ذهبكم كم تحسابكم كم طالبناهم كم تدليو مدهاني على مساحتكم يهون امين امين بونت مدهاني علم زحسوكم استفصملكم كلكم او ناي تفنقلتو وغناتنا تغورو زلكم ነገር ቀሊል ነገር ስለዚህ ኮነ እስቲ زحسوكم እመቤቴ ማርያም تفصملكم شرا اتينا لنا الزمن حتى يراني تعالى تعبوسا بلا اجي قرات علينا سيفي يا زمر مسلك عجوز انت كما شرا اتينا بونسات اقال غرالو تعالى تعبوسا لنا تصار بلع نرالنا تعالى تعبوسا تعالى صرفي لا زحينا لو هدت تقراي يا اخي نسقوم كتعذبوا كحالكم كنت حسبوا اي كالن تحليلهم يحفروا محما قبرهم وهو عدي عدي جاكانو بونت زينبك زينسي بتعمي بونت انبسطت زغون غوليهم قتل بنزال الشيخ بنزال الشيخ بنزال الشيخ مهبركم زين سخي مسكر ورقة يحدومي يتمسبات مسكر ورقة يحدومي مريم أنتنا هجمين مهمر كتنا تمارين دقفتن فقلتن بيت مكتعية صنبل المفرقات أنا هجمين بنا زيكي أسفاكس من علنا زين السخي لو هدو تقرأ يخي سقوم كتعذبوا كحالكو خين تحسبوا هاي كالون تحليلهم يحفروا محما تكبرهم زينبك زين سلكي كاب سمعتنا زين نبكي من علنا زين كمكم نجار كم حسب بيتسب زمسا زيوم مسكر ورات بكي يكونني لي إذا حسب أنا من قصة تقرأ نزيوم حدا قم نجار عوي نجار تزجروا لهم بتعم دستنياي ومريت خاني قل ويكالي خاني قل بتشا جزف زي نجار تزوهم بتعم دستنياي كم زغنا ساعة لهم مالدا كم زي عنت حسب قرينير نها حسب بتعم تسمع مئات نيرانا مسكر ورات بتشا بكي يكونن بيتسب سلازي حدا تنكر زي نجار تزوهو دسمة للنير بيتسب استي حسولنا اذا حساب كاميريكما او كومنت حسابكم وكافلنيكمنا كما قلنا هذا نايتو قوم اندقروا لي زركب استي حدا مدبني اخغاوزكم بيتسب كوندر تግራይናት كوندر ሙሉ ትግሬዎች ወስደዋታል ኮንግራቹሌሽን አዶናይ ነክሷል ቦርጭክ ዘርግፈክ ማለት ነው ስለ ፖለቲካ ታውራ ስለ ሌላ ሰው አታውራ ሌላ ሰው እንዴት ህይወቱ እንዳበላሽ አታውራ ኦሬዲ አንተ ሆድክ ተበላሽቷል ጎንደር የባንዳ ምድር ወለደን ብላችሁ በቃ ሁሉም ገብቶ የሚጠቀምባት ሆድክ አስተካክልና የሌላ ሰው ህይወት ለማስተካከል ሞክር ከዛ በኋላ ቦርጭክ አስተካክለው ወይም ደግሞ ከአብስ ወደ ቦርጭ
We don't have boards here. We don't have. Fix it. Fix it. You need to fix it. Fix it right now. حزل بايزو يتكناور سوات بتعمي أنبسطات يخم بتعمي مالتي بيتسا قطعتينكم ملسي يخم يكمو أنا أستيكم وقون بزعبا أدونا يملكتو ملس زهول لني حدا حونا خقاوزكم يا مارا حزب من هوناچو ነው يا مارا حزب እሺ የጎንደር ልጆች ምን ይሆናችሁ ነው ምን ሆኖ ህዝቡን ነው ምለው ህዝቡ ምን ሆናችሁ ነው ዛሬ ጉዳችሁ ፈላ ስምዑ አለቃችሁም ፍቅር ዘመር ነበር አይደል ከዛሬ ጀምሮ ጥሩ አድርጌ ስለ ፍቅር እሰብካለሁ እሺ ነው ብያችኋለሁ እሺ የጎንደር ህዝቦች ነው ብያችኋለሁ አዶናይ እንደዚህ አንግሳችሁ ተንከባከባችሁ በእውነት ቀላ ያለ ኪንግ ማንን አስተዋወሰ አራታ በጣም ደስ ያለኝ ማለት ነው አቀባብላችሁ የህዝቡ እንዴት እንደ ክብር እንዳይንከባከባችሁት እግዚአብሔር እንደመጀመሪያ ጊዜ በቃ እንደዚህ አይነት እንክብካቤ አዶናይ ጋር አደረጋችሁ ለምን እንዳደረጋችሁ ልከራችሁ የፍቅር ህዝብ ስለሆናችሁ ፍቅር ፈላጊዎች ስለሆናችሁ እረ ይመቻችሁ እረ ዘመናችሁ ይባረክ አሜን ደረሳችሁ ለይመጣው አመት እግዚአብሔር ካለ እኔ እመጣለሁ በእውነት ፍቅራችሁ አሳያችሁ ፖለቲከኞች እኮ ናቸው እንጂ እኛ እኮ ህዝብ ለህዝብ እኮ እረ ምንም ችግር የለብንም የምሬን ነው ይሄን ፖለቲካ ምን የሚያሰራጩ አጥፋለን ይደምስልና ቤተሰብ ከመድረገጥ ያጥፋችሁ የጎንደር ህዝብ ትለያላችሁ በእውነት በጣም ደስ ይል ነገር ኮይኒ ረጎንደር በዓል ጥምቀት ተከብረ በጣም በደሚቅ ይተኸይሩ ደስ ብዝብል መልኩዕ ማለት ቤተሰብ እና ቲክታከር ጀሲጉና ጎንደር በዓል ጥምቀት ተኸይሩኒ እስቲ ሓደ መደንያ خጋብዘኩም ቤተሰብ ሲሆን መጡ ነበር ነገደባቸው አሸነፍ ካልቀረ ደሞ ተዚህ ወዲያ ጎንደር ካንቺ በፊት ያደርገኝ ከንግዲህ ተሳል በጣም ማርያም በጣም ማለት እዚ ካውራና ቤተሰብ ነፍተና የመወዳታ መደበይ ኮስረኩም ስጉን አዶናይ ዞለኔ ተከታተልና እንመለስ ቤተሰብ አሁን የምገኘው የፋሲል ግንብ ቤተ መንግስት ነው እንደምትመለከቱት ከንጉስና ከንግስት መሃል እገኛለሁ ማለት ነው አቤት ውበት አቤት ግርማ መጎስ አቤት ኩራት ደሞ ፍቅሩ አይገባችሁም እናንተ because ከሩቅ ነው ያያችሁት ያላችሁት ያገሬ ልጆች ዲያስፖራ ኮናችሁ ኑና በአካል ማየት አለባችሁ እንዴት እንደሚያምር ጎንደር የትውድረስ ሀገር ለአንዲት ኢትዮጵያ ዋልታና ሀገር ነፍሱን የሰጣት ለዚች ሀገር ብሎ ሀገር ላቆም ነው ቴዎድሮስ አምጡ ቆርጣችሁ ከሹሩባው ላይ ይዳንን ልሰፍ እንዳንለያይ ነፍሱን የሰጠት ለዘላለም ብሎ ሀገር ላቆም ነው ቴዎድሮስ ወድቆ ኩሪላ አቲዋይ አዲስ አበባ በከፊል ያቆይናኛ ጎንደር ቤተሰብ አዲስ አበባ በከፊል ያቆይናኛ መቀለስ ቤተሰብ ዳህር ቀሪያትና أنا أزيل بيت سبب نلوم مدنا أزيوم وصل نيروم بخالي فيديوز كان الرغب بزلهم يمشيكم زي فيديو تمشيكم بيت سب سبسكرايب مقارنة ترسيعكم سبسكرايب قربا حدش عن هنا تتوصلنا يا قرين الناس اللي كلهم سبسكرايب بمقاركم حدش حقتوني بتعمي صفاتكم بخالي فيديوز كان الرغب دحين كنا لبيت سب شير أسي شير لايك شير أسي شير لايك شير أسي شير لايك شير أسي